دنزا اوست بالتا. نوشتہ کار اصغر ظہیر. چوگانا پوشتک دریائے. مچی سمی شفت کے بالی لوگا نیاہ گاہت. زی آئیے ترو گو جنک کا ہمدہ دیرا گار بودتک. باری شفت چوہدی واتر کو تگش. ماہین دلا وسوسانی آسیاب گردوم ورگاہت. آئیے لرزگی چیر کپتگا تو زانتے گروگ. آئیے چمانی واباں چو شکاریے تراس داتگے آہوا ہز کو تگت. وہ دلا وڑ وڑیں ترسو بیم ساز جنگائے تا. ہمو قدار کسانی برہمشی ہوں آئیے چما دروازگا دو در کو تگت. آنا ورگیو چرگیت آئیے نا نشت کو تو نیکیں وقت. ہلکٹو جب کنگا نہت. آئیے دلچ گواہی دیا گا نہت. آئیے زن چٹ بندت. آوتی اندرا چوتی جندے سارے ٹٹاں کے شکا مان بگشا مان گشے تگت. چاہولی روچا کے بالاچ نیاہ گاہت. ترو دسکچاں یکوی چو بیہاپی ماہی گا تلوسا کو جست کنگاہت. بلے کس آئیا بالاچے سوجا دیا گا نہت. یہ گپا گیشتر بیچاڑو پگرانی شوپچا چگل داتگت کہ ماں تو گوہار ایمنا تا. بالیے گاریے ٹکائیوں پرنے استد. ہمیں کہ آئیا آہانا جست کو تا گا پیدیمو آدیمہ تاب داد کہ بالاچ مردینے. بلکہ جاگہی کاریا شو تک. سجن زندگی تیسرا داشتوا نکا. شما جنین گشت ما ہر جاگئی کے رویں مرد چو گورانڈا میں دنبو ببا. آہانی سرا کمی بزک بکنیت. کمی آجو بکنیت. بلی ساپیں گوارتے ورا. آب و آوائی بدل کنا. ہلچو دلچنڈیو دل کڑکی ہوں وشنائیں کہ جنین مردینانی سرا بکنا. بالی ہمیں کے لوگا بھی تی معلومات گرونڈگیں. شرریں شما کے جاگہی دیم دا تک منا بگوشت گو. اشی تو کا چیر دیا گی چی گپس. منا مبتے ہودا چیا ہنچو سزاوارو بزک کنگاہت. منی گناہ و میار چیئیں. من کجام گندگیں کو تک. ماہینا آئینی دیما پیری پیری کت بلے کیا آواز کا سنگ آواز کا. آئیا مدام آہانا سکو رکا دیست. ہمیں کے ماہین آئینی کر رہا تا گپ دگا نیمگیا تاب داتا. آئیا شک بود کہ گپ پہ ہست. آئیا مدام تروے دیما گری تو پریاد کت کہ شما زانت کے بالی کو جائیں. بلے منی دیما گپا چیر دیا گائے. من شما چوشی ایمینیا گندہ زانا ایو کا پمن حیر نہیں. پرچہ کے بالی چوشی مردمی نبود تک منا حال مدن تو جاگہی برود. آئیے چوشی کار ہجبر نکو تک. آئیے چوشی ہرادگی ہوں ظاہر نکو تک. یہ ہناگتیں بیگواہی. منی دب درد کا کہ من بیگواہی بگوشا. پشتا چپے میں قصہ ہی استے. شمع دست علمہ مانے. پنچمی روچا وحدی آچا وابا پادت کہ نوکی بانگواہا پا عذابی چمے نزبت تگتا. پدا دمانا گوڑے تگت. دان دیستے لوگا بیدے نادرائی ناکوے کھولگو جکا گان دیگا مرگی ہوں نفس کی. کہ آچا وتی نادرائیا دیگے ہج جاگا سورت ناکان چا پادا ہوشکیں. آئیے شوتو وتی ناکو جسکت کہ تروگن جنکاں کجا شتا. ناکوا لرزو کے زبانا گو گمجتی گوشت. من وات نزانا کے کجا شتگا. تای تروے دیما مناوا گپی پر نیست کہ من حاجزیاں. پانچ روچے من بالیا نگندہ. جستی کنے گوشی ہمیں دائیں کائت توے گندے. پانچ روچے وسواسا ماہین انچور انجیں تگت کہ گوشے سالی نادراہیت. اوچا جانے گوشتا حلاست. بید بالیا آئیے ہمک دمان گوشے سندگو ورگاہت. کسی پسے گار بھی بیت تہا پریشان و پدگر بیت. بلے نیکے بالیے دابے مہر چکارے مردیے اچ گواو سوجما بیت. آئیے دلا گوشت کیا دستان سرا بکن تو سجے میتگا پوہانک بجان تو پریاد کنان بکن. بلے پدا آئیے گوشت کہ ہی با بالیا بد پالیے بیت چو شرنائیں. آئیے ہی اندرے پریاتاں آئیے باتنے درو دیوار چو زمین جنبا جلگ میں تا. بد پالیا چا آئیا پالی آتت کیا پرچا ناکو بشا میں گورا ماسگے مبندائنی. گو ہمیں حیالا سارو چادر بود. ماسی مہگنجی زور تو دیم پا ناکو بشامہ شتا. کیا مدام سیٹ بوہیرے دکانے سائے گا گو پیشو پاتا سارو لین رکھ. سائک چکرانو ناکو چکرانت. لوگا ننشت کے نماسک شور کنا آئیے سار نسگی. ماہینا وتی گپ جتا. وہ بشامہ پیش زورتا تو آہنا ڈکتیا گپت
گوندو داتا زمین نے سرا دور داتا او کم و ہاکی پھر ریت کا پدا آہانی مانا کنگا بود بلو تی مرد سلامت تھے کہ خدا ہیا دریائے ہمرا بھی دیات بلے تی مرد را سکے نزدیکی مردمیا بستگ و مان گشتگ ہی ڈکا گندے آئیا ماسگے نیمگا لنکوک ٹال کنانا گوشت ہی رائیں تو ہی ڈک باندے دو راہاں بلے ہر دو بندہ کھائیت بلے کمی وشیا پد پدا راوت چدو پد آئیا مہگنجے نماسا کراو باڑا کتو شنزدرا وتی پیتے سرا نپر کت کہ پنچ روچیں بالی ہچ گواو سوج نیست ترو دسکچ سیاں بلے منا نگو شنگو مرچی آن صوبے سرا محلہ منا ہو نادروائیں ناکو یلداتو کو باریں کجا شتگا من ماسگیں ہوں بندائیں تک کہ ماسک گشگائیں آئیے را سکی نزدیکی مردمیا بستگ کھائیت بلے دیر نکاں کمی وشیا پد پدا راوت من یک جنی آدمیا ترین جانیا خدا بندہ منا ہزار وائلو نادروائی پیر بود کا ہدا یک نادروائی ناکوئی ہستیں اسی یک ازائی بگی من چی کت کنا توے پت مہربانی بکن بیا منا گومت ببر من ہدا اچوڑا سگت کنگا نیا اگا تاو نیائے من بوٹ کشورا بلی میرانو چا امروز گما بھی گمبا من دوشی وابو دستا کہ یک سیاہیں مردی کہے تو منی سرا اشکر مار ریچی تو پشتا ماندن تو روت نم منا تور سگائیں اگاں دا بیگہا ای واتر میاہاں من شپائے دا وقت نکنا چدو پد آئیے لوگے بیسریں کاراں گو وتی جند مشکل کت ای چیزا چا ہدا چسکنو اودا ایرکان آئیے چا اودا چسکنو ہدا بیار بالا چشی بیوپائی نبوتا کہ آد راجی سفریا چیروکائی برو تو حال مدا اگا نزدیک کائیں گوڑا دا پانچ روچا چون آئیت او بے بلا اننا چشم آباد آئیے را برے وڑے حیال پیدا کتا برے گوشے بالا چا دزی کتگو جیلائیں برے گوشے شکارا شتگو عمودا چا کوئے سرا کب تک برے گوشے گاڑی جتگو پادے پرشتگو اسپتال آئیں بلے اگر چشیں گپ بباں گوڑا ایشانی چیر دیا کہ سبب چی بود کنا وط سوال وط جواب وط قاضی و وط مجرمت یک گپی آئیے دل جمی دیا گاہت کہ بلکہ سنگتا ہناگتی شکارا برتگوں و منا حال داتی نکو تک پرچہ کیا مدام شکارا شتگاں گوڑا داو سے روچا نشتگاں ہمانگو جتگو ہمانگو وارتگیش بلے منی بہر اللہ مارتگوں بس ہما یکی رندہ کمی دیر کو تگتش کہ آہانی امرائی چا کووا شترتگا تو پادی پرشتگت ہما دیما بزا چا اور ماڑہا کراچیا برتگت گوڑا آئیے گاڑی والا حال داتگت او گاڑی والا سیٹ بجیرے دکانا ہمیں حال سر کو تگت سیٹ بجیرے بچک و ہمیں دا میں میتگے مسائے چکے ہمایا مغرب قضا دروازک جتگت او نم منی دل جنبود تگت بلے ہی رندی پنچمی روچیں کہ اچ سوجے نیز رندہ منا شریعاتے کہ آئیے ماتو گہاراں جلکی چہرو آرتگت بلے ہی رندی آہاں اچ سمان ایستے حلم ہمیں دا گپے آستے کہ چمن چیریں آگوں وتی دلا وڑ وڑیں وسواسو وہم کنگاہت دانکے پا مرگاں گوری ای روچ مغرب بود روانے پا بلوچی وشیں شعر و شاعری یا آزما کو نبشتہ گوشدارگو چارگے واسطہ چینل حلم سبسکرائب بکنے